أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يحب الله الجهر بالسوء لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم قرآن شریف دا چھواں سپارہ انہاں لفظاں نال شروع ہوندا ہے تے پہنے بٹی یہ گل کہی گئی ہے کہ اللہ پاک نو پیڑیاں گلاں زبان تے لیانا بالکل چنگا نہیں لگدا سوائے دے کہ کسے بندے دے نال بہت زیادتی ہوئی ہوئے تے اس زیادتی دی پڑاس کر دیا ہویا او کسے دی غیبت کر لوے کسے دے واسطے کوئی ایسا لفظ بھی اودی زبان تے آ جاوے جڑا عام حالات دے وچ چنگا نہیں ہوندا تے اونوں اجازت ہے عام بندے نوں ایدی اجازت نہیں اس پارے دے بالکل شروع دے وچ اللہ تعالیٰ نے یہودیاں دے جرماں دا گناہاں دا ذکر کیتا گل اس طرح شروع کیتی کہ اہل کتاب اے نبی تہاڈے کول تقاضا کر دین کہ تسی انہاں دے اتے کوئی کتاب نازل کر کے دکھاؤ جس طرح حضرت موسیٰ علیہ السلام دے اتے کتاب تو نازل ہوئی سی تختیاں دی شکل دے وچ تو تسی بھی سانوں دکھاؤ اس طرح کوئی کتاب نازل کر کے تے اللہ دے پیغمبر نوں کہا گیا تے تسی گھبراؤ نہ انہاں نے اپنے پیغمبر یعنی حضرت موسیٰ علیہ السلام کولوں اس تو بھی وڈے وڈے تقاضے کیتے سن انہاں نوں تو کہا سی کہ سانوں ساڈا رب دکھاؤ ساری اکھان کے سامنے لیا کے انہوں کی کہڑی گلا وچھے دی پوجا پاٹ شروع کر دیتی ادو بھی انہوں نے شرم نہ آئی پھر یہ بھی دسیا کہ انہوں دا حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کرن دی کوشش کرنا تے پھر یہ سمجھنا کہ اسی عیسیٰ ابن مریم نو قتل کر دیتا ہے جڑا اللہ دا پیغمبر سی ہو ہی نہیں سکتا بالکل نہ انہوں نے انہوں نے قتل کیتا نہ انہوں نے سولی چڑھایا بلکہ انہوں دے واسطے ایک شبہ پیدا کر دیتا گیا گل یہ سی کہ حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے چ یہودیاں تے رومیاں دے درمیان ایک معاہدہ سی جڑی سول حکومت سی او رومیاں دی سی پر آزادی دتی سی یہودیاں نوں اور اس سلسلے چ یہودیاں دی اپنی عدالتاں سن او عدالتاں چ فیصلے سناندے سن اور رومیاں دی حکومت انہاں فیصلے تے عمل درآمد کر دی سی جدوں حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں دے عالماں دے اتے یہودی عالماں دے اتے بڑیاں سخت تنقیداں کرنیاں شروع کیتیاں اور انہاں دیاں کرتوتاں لوکاں دسنیاں شروع کیتیاں تے یہودی عالم جڑے بڑے پریشان ہو گئے تے انہاں نے کیتا کہ اچھا تیرا اسی بندوبست کر لینے انہاں نے اپنی عدالت دے وچ حضرت عیسیٰ علیہ السلام نو معاذ اللہ میری زبان تے اجازت نہیں دیندی کیونکہ وہ حضرت عیسیٰ علیہ السلام دے والدہ حضرت مریم سلام علیہا تے بوتان لاندے سن تو وہ کوئی گل انہوں نے حضرت عیسیٰ علیہ السلام تے تھپ کے تے انہوں نے جادوگر بھی قرار دیتا تے انہوں نے قتل دا حکم دیتا ہن اس قتل دے فیصلے تے عمل درآمد کرانا سی رومیاں نے وہ حضرت عیسیٰ علیہ السلام نو پچھان دے بھی نہیں سن رومیاں دے سپاہی یروشلم دے وچ حضرت عیسیٰ علیہ السلام نو لبدے پھردے سن اور ادھر حضرت عیسیٰ علیہ السلام اپنے حواریاں دے نال ایک باغ دے وچ لکے ہوئے سن حضرت عیسیٰ علیہ السلام دا ایک حواری یعنی عیسائیاں دی روایت میں بیان کر رہے ہیں جدا نام جوڈیاس سی انہوں نے روٹی لینے سے باہر بھیجیا تو لوگوں نے کہا کہ سانوں تاں پتہ نہیں اے جڑا بندہ نا اے عیسیٰ علیہ السلام دے جڑے بالکل قریب بندے انہاں چوں اک ہے اینوں پوچھو شاید پتہ ہوے انہیں دسن تو انکار کیتا تے رومی سپاہیاں نے انہوں رشوت لانی شروع کیتی کردیاں 30 چاندی دے سکیاں دے اتے جوڈیاس رضامند ہو گیا کہ آؤ پھر تانوں میں دسنا کہ عیسیٰ کتھے پر میں کھل کے تانوں نہیں دس سکتا
میں اس باغ چ وڑ جاواں گا، تسی میرے مگر وگر وڑانا تے اتوں تسی عیسیٰ علیہ السلام نو پھڑ لینا۔ یہودی سپاہیاں نے کیا کہ بھائی اسی تا عیسیٰ نو پچھان دے ہی نہیں، تے ایک سم ہم پتہ لگے گا کہ عیسیٰ کیڑا ہے؟ انہوں نے کہا بڑا آسان آ لے، جنہوں سارے آقا آقا کہہ کے بلا رہے ہون گے وہ عیسیٰ ہوئے گا۔ انہی کہانی تا عیسائی آپ بھی بیان کر دیں کہ وہ اندر لے گیا تے مگر مگر رومی سپاہی آ گئے تے جنہوں لوکاں نے آقا کیا ان جفا مار کے تے انہوں نے سولی چڑھاتا۔ پر برنماز دی انجیل دے وچ جڑی گل بیان کیتی گئی ہے وہ قرآن دے الفاظ دے نال تے جڑیاں تفصیلاں اس گل دیاں آئی ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمانا دے وچ او دے نال جا کے رل جاندیاں۔ وہ تفصیل ہے کہ جدوں جوڈیاس اندر داخل ہویا تے اللہ تعالیٰ نے وہ دی شکل عیسیٰ علیہ السلام دی شکل دے نال بدل دیتی، وہ دے مگر مگر ہی رومی سپاہی آ گئے اور جدو وہ باقی حواریاں دے سامنے گیا تو انہوں نے سمجھا کہ حضرت عیسیٰ علیہ السلام اپنے حجرے چوں نکل کے باہر آ گئے، اس واسطے کہ حضرت عیسیٰ علیہ السلام اس بات دے کونے جی ایک حجرہ سی وہ دے بیٹھے اللہ دی عبادت کر رہے سن۔ تو سارے دوڑے عقیدت دے نال آقا آقا کہندے ہوئے، تو رومی سپاہیاں نے اسے نو پھڑ لیا تو اسے نو سولی چڑھا دتا۔ حضرت عیسیٰ علیہ السلام اتوں اسی کمرے دے وچوں اپنے حجرے دے وچوں وہ دی چھت پھٹی تے اللہ میاں نے انہوں نے چک لیا اتنے۔ لہذا اتنے کیا گیا کہ نہ تو انہوں نے عیسیٰ علیہ السلام نو سولی چڑھایا، نہ پھانسی دیتی، نہ قتل کیتا، بلکہ انہوں دے واسطے ایک شبہ پیدا کیتا گیا اور یقیناً انہوں نے انہوں نے قتل نہیں کیتا۔ اس تو بعد کچھ رسولوں دا نام بنام ذکر کر کے بڑی زبردست گل کہتی گئی، رسولا مبشرین و منذرین لِاللہ یکون للناس علی اللہ حجتم بعد الرسل، کہ اے پیغمبر ہیں جڑے اللہ نے بھیجے خوشخبری دین واسطے تے خبردار کرن واسطے، تاکہ پیغمبران دے آ جان تو بعد لوکاں کول اللہ دے سامنے پیش کرنا سے کوئی بہانہ نہ رہے، کوئی یہ نہ کہے کل نوں کہ اللہ میں تو پتہ نہیں لگا کہ تو کی چاہنا ہے۔ اللہ دے پیغمبر آ کے اللہ دا پیغام پورا پورا بیان بھی کر دیندے اور اس تے عمل بھی کر کے دکھا دیندے سن۔ اس واسطے رسولاں دے آن دے بعد لوکاں دے کول اللہ دے سامنے پیش کرنا سے کوئی بہانہ باقی نہیں رہندا۔ پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے چ اس بارے چ فرمایا گیا، لوکو سچی گل لے کے تاڑے رب طرفوں پیغمبر آ گیا، تسی انہوں مان لو تاڑے واسطے بہتر ہے۔ اور گل سچی واقعی یہ ہوئی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آ جان تو بعد بندے دی خیر یہ چی ہے کہ وہ انہوں اللہ دا پیغمبر من لوے تے انہوں دی پیروی کرنی شروع کر دے وے، تے پھر جڑی کمی کوتاہی ہوئے گی وہ دی اللہ کو معافی منگتا رہے تے اللہ کو امید رکھے کہ اللہ کمی کوتاہی نو معاف کر دے گا اور جنت دے وچ انہوں لے جائے گا۔ اس تو بعد اس بارے دے وچ وعدے پورے کرن دے واسطے کیا گیا، یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، ایمان والے ہو اپنے وعدے پورے کریا کرو۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے بڑی تاکید کیتی اس چیز دے اتنے، بلکہ آندا ہے روایات دے وچ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے شاید ہی کوئی خطبہ دیتا ہوئے جہدے وچ اے نہ کیا ہوئے لا دین لمن لا عہد لہ ولا ایمان لمن لا امانت لہ، اس بندے دا کوئی دین نہیں جڑا وعدہ پورا نہیں کرتا، جنہوں سے پنجابی کہنے نا وہ دا کیڑا دین ہے، اور اس بندے دا کوئی ایمان نہیں جڑے وچ امانت داری نہیں۔ اور پنجابی دے وچ تن پتا کہ انہوں کہندے ہی بےمان ہے، وہ معلوم ہوندا ہے کوئی ایسے حدیث دی روشنی چ دھوکھے باز نوں بےمان کیا جاندا کہ وہ دا ایمان ہی کوئی نہیں۔ اس بارے دے وچ وضو تے غسل دا حکم تفصیل دے نال آیا، تے نال ہی تیمم دا جڑا حکم سورہ نساء دے وچ آ چکیا سی انہوں دہرایا گیا، اور دوبارہ اس گل نوں پورا کرن دے واسطے غسل تے وضو دے نال تیمم دا حکم بھی نازل فرما دیتا۔ پھر پچھلے اس بارے دے وچ جڑی گل کہی گئی سی انہوں پھر دہرایا گیا، یا ایھا الذین آمنوا کونوا قوامین
شهداء لله بالقسط ولا يجرمنكم شنآن قوم على الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوى. کہ حقی سچی گواہی دین دے واسطے اللہ دے واسطے کھڑے ہو جاؤ اور دیکھنا کسے قوم دی دشمنی تانو ادھر نہ لے جاوے کہ تسی عدل ہی نہ کرو. یعنی جدو بندہ انصاف دی کرسی تے بیٹھا ہوئے تو ادو پھر یہ نہ دیکھے کہ میں کہدا پتر ہاں تے جے میرا سامنے جڑا سائل ہے وہ کہدا پتر ہے, وہ میری قوم نہ تعلق رکھتا ہے یا میرے دشمنوں کی قوم نہ تعلق رکھتا ہے. انصاف کرو, عدل کرو, یہو ہی خدا خوفی دے قریب ہے. پھر اس بارے دے وچ اہل کتاب نو خطاب کر کے کیا گیا, یا اہل کتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر قد جاءکم بشیر و نذیر. اے اہل کتاب, تاڑے کو ساڈا پیغمبر یعنی نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے کہ کل تسی یہ نہ کہہ سکو کہ ساڈے کول تو کوئی خبردار کرن والا تے خوشخبری دینے والا پیغمبر آیا ہی نہیں سی. لو پھر آ گئے جے, قد جاءکم بشیر و نذیر. اس بارے دے وچ ایک ہور بڑا عام واقعہ تاریخ دا آیا. حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل وال بھیجے اللہ دے پیغمبر سن, وہ انہوں دے واسطے ہدایت تا لے کے آئے سن لیکن اس تو علاوہ بھی انہوں دے بہت بڑے موسن سن. انہوں نے بنی اسرائیل نو فرعون دی غلامی چوں کڈیا, پھر حضرت موسیٰ علیہ السلام دے ہاتھے انہوں نے بڑے وڈے وڈے معجزے دیکھے لیکن یہ باوجود اس قوم نے حضرت موسیٰ علیہ السلام نو بڑا پریشان کیتا. وہ ذرا کو تور تے گئے تو مگر بچے نو پوچھنا شروع کر دیتا, بچے دی عبادت شروع کرتی, کوئی کرنا نہیں گل سی. اللہ تعالیٰ دی ایک عجیب حکمت سی کہ بنی اسرائیل نو آزاد کران دے واسطے تا سمندر پھاڑ دیتا لیکن تورات دین تو بعد ہن انہوں نے تقاضا کیتا کہ ہن تسی واپس جاؤ اپنے وطن یعنی فلسطین دے وچ اور اس شہر نو فتح کر کے جاؤ, لڑو فتح کرو اس شہر نو تے پھر اتے اس تورات نو قائم تے نافذ کرو. ہن انہاں دی ہو گئے سن آتا خراب, اللہ نے سمندر پھاڑ کے انہاں نو آزادی دواتی, منو سلوا انہاں تے نازل کیتا, بدل سایا انہاں تے ہویا, چھاں ہو گئی تے پیاس لگی تے 12 چشمے جاری ہو گئے. انہاں دی ایک پارٹی جڑی سی وہ پہلے گئی دیکھن واسطے جائزہ لین واسطے دشمن دا, انہاں نے آ کے دسیا کہ اوئے وہ تو بڑے تکڑے بندے جے, تو نال ہی بہ گیا. تے انہاں نے حضرت موسیٰ علیہ السلام نو کیا فضا بنتا و ربو کا فقاتلا انا ہا ہونا قائدون, انہاں حالات دے وچ اسی تو نہیں لڑ سکتے, تسی آپے چلے جاؤ اپنے رب نو لے کے تے لڑو تے شہر فتح کرو, تو جدو شہر فتح ہو جائے سانو دس دینا, ہوں اسی یہ بیٹھے جے. حضرت موسیٰ علیہ السلام ایڈے مایوس ہوئے کہ انہوں نے اللہ میاں نو فریاد کر دیتی کہ اللہ ساڈے یعنی میرا بس اپنے تے چلتا یا اپنے برا ہارون تے چلتا, بس لہذا تو ساڈے تے اس نافرمان قوم دے درمیان جدائی پیدا کر دے. اللہ تعالیٰ نے پھر اتھے ہی حضرت موسیٰ علیہ السلام نو حضرت ہارون علیہ السلام نو چک لیا, تو وہ پھر 40 سال تک وہ قوم تکے کھاندی رہی جنگلان دے وچ سراواں دے وچ. پھر جا کے اگلے پیغمبر دی قیادت دے وچ انہوں نے لڑائی کیتی, جنگ کیتی تے شہر فتح کیتا تے انہوں نے سکھ دسا آیا. اس بارے دے وچ حضرت آدم علیہ السلام دے دو پتر حابیل تے قابیل دا بھی ذکر آیا. پہلے زمانے چ ہوندا سی کہ جدوں کوئی قربانی کردا سی اللہ دے رستے چ تے ایک اگ آندی سی آسمان تو تے انہوں پسم کر کے چل جاندی سی تے پتہ لگ جاندا سی کہ میری قربانی قبول ہو گئی. آدم علیہ السلام دے دو پتر حابیل تے قابیل, انہاں دوواں نے بھی قربانی کی تھی.
ਉਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਬੜਾ ਮੁਤਕੀ ਸੀ ਹਾਬੀਲ, ਤੇ ਕਾਬੀਲ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਬੜਾ ਬਦਮਾਸ਼ ਸੀ। ਅੱਲਾ ਮੀਆਂ ਨੇ ਹਾਬੀਲ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਕਰ ਲਈ ਤੇ ਕਾਬੀਲ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਨਾ ਕੀਤੀ। ਉਹਨੂੰ ਬੜਾ ਗੁੱਸਾ ਚੜਿਆ, ਵੱਟ ਆਇਆ ਕਿ ਹੈ ਤੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਹੋ ਗਈ ਤੇ ਮੇਰੀ ਨਹੀਂ ਹੋਈ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਤੇਰਾ ਗਾਟਾ ਲਾ ਦਿਆਂਗਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ ਤੇ ਤੂੰ ਜੇ ਮੇਰੇ ਤੇ ਹੱਥ ਵਧਾ ਵੀ ਲਿਆ ਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਹੱਥ ਨਹੀਂ ਪਾਵਾਂਗਾ, ਤਾਂ ਕਿ ਤੂੰ ਮੇਰੇ ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਵੀ ਭਾਰ ਚੁੱਕ ਲਵੇਂ ਤੇ ਆਪਣਿਆਂ ਦਾ ਵੀ ਚੁੱਕ ਲਵੇਂ। ਪਰ ਕਾਬੀਲ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਬੜਾ ਹੀ ਭੈੜਾ ਨਿਕਲਿਆ, ਉਹਨੇ ਆਪਣੇ ਭਰਾ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ। ਹੁਣ ਜੋ ਤੂੰ ਕਤਲ ਕਰ ਲਿਆ ਤੇ ਹੁਣ ਹੋਵੇ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿ ਇਹ ਮੈਂ ਕੀ ਕਰ ਬੈਠਾ। ਅੱਛਾ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਵੱਡੀ ਮੁਸੀਬਤ ਕਿ ਮੈਂ ਹੁਣ ਉਹਨੂੰ ਕਰਾਂ ਕੀ, ਲਾਸ਼ ਸਾਹਮਣੇ ਪਈ ਇਹ ਭਰਾ ਦੀ। ਅਤੇ ਕੁਰਾਨ ਸ਼ਰੀਫ ਨੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਕਿ ਅੱਲਾ ਮੀਆਂ ਨੇ ਇੱਕ ਕਾਂ ਨੂੰ ਭੇਜਿਆ, ਉਹ ਇੱਕ ਹੋਰ ਕਾਂ ਦੀ ਲਾਸ਼ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆਇਆ ਅਤੇ ਕਾਬੀਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਉਹਨੇ ਜ਼ਮੀਨ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਖੋਦੀ ਅਤੇ ਮਰੇ ਕਾਂ ਦੀ ਲਾਸ਼ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਤਾਂ ਉੱਤੇ ਮਿੱਟੀ ਜਿਹੜੀ ਹੈ ਪਾ ਦਿੱਤੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੇਰਾ ਭਲਾ ਜਾਵੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਤਾਂ ਇਹ ਕਾਂ ਹੀ ਚੰਗਾ ਸੀ। ਅਤੇ ਉਹ ਵੀ ਫਿਰ ਆਪਣੇ ਭਰਾ ਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਮਿੱਟੀ ਪਾ ਕੇ ਦਫਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਸ ਬਾਰੇ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਹੋਰ ਬੜੀ ਅਹਿਮ ਆਇਤ ਆਈ ਹੈ, ਇਰਸ਼ਾਦ ਹੋਇਆ ਯਾ ਅਯੂਹ ਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਇਤਕੁੱਲਾ, ਮੋਮਿਨੂ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰਿਆ ਕਰੋ, ਵਬਤਗੂ ਇਲੈਹਿਲ ਵਸੀਲਾ, ਔਰ ਉਹਦੇ ਵੱਲ ਵਸੀਲਾ ਢੂੰਡਿਆ ਕਰੋ। ਅਰਬੀ ਦੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਲਫ਼ਜ਼ ਹੋਏ ਨੇ ਜਿਹੜੇ ਉਰਦੂ ਦੇ ਵਿੱਚ ਇਸਤੇਮਾਲ ਹੋਏ ਨੇ, ਲੇਕਿਨ ਕੁਛ ਲਫ਼ਜ਼ ਐਸੇ ਵੀ ਹਨ ਜਿਹੜੇ ਉਰਦੂ ਦੇ ਵਿੱਚ ਇਸਤੇਮਾਲ ਤਾਂ ਹੁੰਦੇ ਨੇ, ਪੰਜਾਬੀ 'ਚ ਵੀ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦੇ ਨੇ, ਪਰ ਉਰਦੂ ਪੰਜਾਬੀ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦਾ ਮਤਲਬ ਹੋ ਰਿਹਾ ਅਤੇ ਅਰਬੀ 'ਚ ਉਹਨਾਂ ਦਾ ਮਤਲਬ ਹੋ ਰਿਹਾ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਉਰਦੂ ਅਤੇ ਪੰਜਾਬੀ ਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਗਰੀਬ ਆਦਮੀ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਜਿਹਦੇ ਕੋਲ ਮਾਲ ਪੈਸਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ, ਅਰਬੀ ਦੇ ਵਿੱਚ ਗਰੀਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੁਸਾਫਰ ਨੂੰ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਵਸੀਲਾ, ਵਸੀਲਾ ਦੇ ਅਰਬੀ 'ਚ ਮਾਨੇ ਕੁਰਬ, ਨੇੜੇ ਹੋਣਾ, ਵਬਤਗੂ ਇਲੈਹਿਲ ਵਸੀਲਾ, ਔਰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਬ ਹਾਸਲ ਕਰਿਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਦੇ ਨੇੜੇ ਹੋ ਜਾਇਆ ਕਰੋ। ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਨੇੜੇ ਹੋ ਜਾਇਆ ਕਰੋ? ਵਜਾਹਿਦੁ ਫੀ ਸਬੀਲਿਹੀ, ਔਰ ਇਸ ਮਕਸਦ ਦੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਜਿਹਾਦ ਕਰਿਆ ਕਰੋ। ਔਰ ਬੜੀ ਸਿੱਧੀ ਜਿਹੀ ਗੱਲ ਹੈ, ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਜਾਨ ਮਾਲ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦੇਵਾਂਗੇ, ਜਿਹਾਦ ਕਰਾਂਗੇ, ਅਤੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਬ ਸਾਨੂੰ ਲੱਭੇ ਹੀ ਲੱਭੇ। ਲਾਲਕੁਮ ਤੁਫਲੇ ਹੋ, ਤਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਓ। ਇਸ ਬਾਰੇ 'ਚ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹ ਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਲਾ ਤਤਖਜ਼ੁ ਲਜ਼ੀਨਾ ਇਤਖਜ਼ੁ ਦੀਨਕੁਮ ਹਜ਼ੂਵਮ ਵਲਾਇਬਾ ਮਿਨ ਲਜ਼ੀਨਾ ਉਤੁਲ ਕਿਤਾਬਾ ਵਲ ਕੁਫਾਰ ਔਲੀਆ। ਈਮਾਨ ਵਾਲਿਓ, ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਦੀਨ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਂਦੇ ਨੇ ਅਤੇ ਇਹਦੇ ਦੇ ਟਿਚਕਰਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਭਾਵੇਂ ਅਹਿਲੇ ਕਿਤਾਬ 'ਚ ਹੋਣ ਅਤੇ ਭਾਵੇਂ ਕਾਫਰਾਂ 'ਚ ਹੋਣ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੋਸਤ ਨਾ ਬਣਾਉਣਾ। ਇਹ ਬੜੀ ਪਤੇ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਪਰ ਇਹ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੀ ਸਮਝ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਇੱਥੋਂ ਤੱਕ ਕਿ ਅਗਲੀਆਂ ਸੂਰਤਾਂ 'ਚ ਜਾ ਕੇ ਇਹ ਵੀ ਕਿਹਾ ਗਿਆ ਕਿ ਉਹ ਬੰਦਾ ਭਾਵੇਂ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਹੀ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ, ਅਗਰ ਉਹ ਦੀਨ ਦੇ ਸ਼ਾਇਰ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਵੇ ਤਾਂ ਉਸ ਮਹਿਫਲ 'ਚ ਨਾ ਬੈਠਿਆ ਕਰੋ, ਉੱਠ ਜਾਓ ਉਸ ਮਹਿਫਲ 'ਚੋਂ, ਇੱਥੋਂ ਤੱਕ ਕੋਈ ਹੋਰ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗ ਪੈਣ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ। ਇਸ ਬਾਰੇ ਦੇ ਅਖੀਰ 'ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਖਿਤਾਬ ਕਰਦੇ ਆਇਆ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਿਹਾ ਯਾ ਅਯੂਹ ਰਸੂਲ ਬਲਿਗ ਮਾ ਉਨਜ਼ਿਲਾ ਇਲੈਕਾ ਮਿਨ ਰੱਬਿਕ, ਐ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਜੋ ਕੁਛ ਵੀ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਨੇ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਵਹੀ ਕੀਤਾ ਇਹਦੀ ਤਬਲੀਗ ਕਰੋ, ਇਹਨੂੰ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਪਹੁੰਚਾਓ, ਔਰ ਦੇਖਣਾ ਜੇ ਤੁਸੀਂ ਇਹ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਅਦਾ ਨਾ ਕੀਤੀ ਤਾਂ ਫਿਰ ਤੁਸੀਂ ਸਮਝੋ ਕਿ ਤੁਸੀਂ ਰਸਾਲਤ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਲੇਕਿਨ ਇਹ ਤਾਂ ਸਿਰਫ ਅੱਲਾ ਮੀਆਂ ਨੇ ਇੱਕ ਗੱਲ ਕਹੀ, ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤਾਂ ਆਪਣਾ ਕੰਮ ਪੂਰਾ ਕਰ ਲਿਆ, ਲੋਕਾਂ ਕੋਲ ਗਵਾਹੀ ਵੀ ਲੈ ਲਈ, ਹਜਰਤ ਅਲਵਦਾ ਦੇ ਮੌਕੇ 'ਤੇ ਲੋਕਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਵੀ ਲਿਆ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡਾ ਦੀਨ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ ਕਿ ਨਹੀਂ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ। ਸਾਰਿਆਂ ਨੇ ਕਿਹਾ ਅਸੀਂ ਗਵਾਹੀ ਦਿੰਦੇ ਹਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡਾ ਦੀਨ ਸਾਨੂੰ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ, ਤੁਸੀਂ ਸਾਡੀ ਅਮਾਨਤ ਸਾਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਅਤੇ ਤੁਸੀਂ ਸਾਡੀ ਖੈਰ ਖਾਹੀ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰਤਾ। ਪਰ ਸਵਾਲ ਇਹ ਕਿ ਅਸੀਂ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ? ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤਾਂ ਫਿਰ ਕਹਿਤਾ ਅਖੀਰ 'ਤੇ ਕਿ ਫਲ ਯੁਬੱਲਿਗ ਸ਼ਾਹਿਦ ਉਲ ਗਾਇਬਾ, ਕਿ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਇੱਥੇ ਮੌਜੂਦ ਹਨ ਇਹ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਦੇਣ ਜਿਹੜੇ ਇੱਥੇ ਮੌਜੂਦ ਨਹੀਂ। ਅਤੇ ਜੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਵਾਬ ਤਲਬੀ ਉਹ ਜਿਹੜੀ ਹੋਣੀ ਹੋਣੀ ਹੈ ਅਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਤਾਂ ਸੁਰਖਰੂ ਹੋਣਗੇ, ਉਹ ਤਾਂ ਕਹਿਣਗੇ ਕਿ ਅੱਲਾ ਜੋ ਕੰਮ ਤੂੰ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਲਾਇਆ ਸੀ ਮੈਂ ਪੂਰਾ ਪੂਰਾ ਕਰਤਾ। ਅਤੇ ਜੇ ਸਾਨੂੰ ਪੁੱਛਿਆ ਅੱਲਾ ਮੀਆਂ ਨੇ ਕਿ ਦੱਸੋ ਬੱਚੋ ਤੁਸੀਂ ਕੀ ਕੀਤਾ, ਤਾਂ ਸਾਨੂੰ ਉਹਦੀ ਫਿਕਰ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਅਤੇ ਅਸੀਂ ਫਿਰ ਕੀ ਜਵਾਬ ਦੇਵਾਂਗੇ? ਅੱਲਾ ਤਾਲਾ ਸਾਨੂੰ
آخرت دے واسطے تیاری کرن دی توفیق دے وے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہ الذی انزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب.